ویور السلام علیکم، تساں اپݨا یوٹیوب چینل ݙیکھدے پئے اصغر علی پتافی، میں تہاݙا میزبان اصغر علی۔ ویور سݨاؤ، تہاݙا کیا حال چال ہے؟ میکوں امید ہے میرے ویور ٹھیک ٹھاک ہوسن، خوش ہوسن، موج ہوسن، فرسٹ کلاس ہوسن۔ ساݙی ہمیشہ تہاݙے واسطے ایہا دعا ہوندی جی تساں ہمیشہ خوش رہو تے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تاکہ آوݨ والی ویڈیو دا نوٹیفکیشن سب کوں پہلے تساں تک پڄ ونڄے۔ اڄ اساں وستی احمد پور لمہ سائیں بخت فقیر سائیں دی دربار دی زیارت کرݨ واسطے۔ اساں وی دربار دی زیارت کرݨ سے، او ولا تہاکوں وی دربار دی زیارت کرویندے سے۔ ماشاءاللہ جی، اساں دربار دے وچ انٹر تھیندے پئے سے۔ عاشق رسول حضرت فقیر بخت علی سائیں رانا رحمت اللہ علیہ، تاریخ پیدائش سائیں دی 1887، ہجری سن 1304، تاریخ وصال 24 مارچ سن 2000، جمعۃ المبارک 17 ذوالحج 1420۔ بخت فقیر سائیں اپݨے وقت دے صوفی شاعر تھی گزرین۔ بخت فقیر دی شاعری ڈھیر ساریاں فنکاراں نے ڳائی۔ انہاں دے وچ جلال چانڈیے نے وی بخت فقیر سائیں دی شاعری کوں ڳایا۔ بخت فقیر سائیں دی دربار ضلع رحیم یار خان، تحصیل صادق آباد، احمد پور لمہ شہر دے وچ موجود ہے۔ سائیں بخت فقیر دی دربار دی زیارت کرݨ واسطے زائرین ٻہوں ہی دور دور کوں سفر کر تے سائیں دی زیارت کرݨ واسطے آندے ہن۔ ماشاءاللہ جی، ٻہوں ہی خوبصورت دربار the view ہے۔ سائیں ہوریں دے شعر وی لکھے پئے۔